بوۋام ئېيتقان ھېكمەتلەر. ئۆزىنىلا ئويلىغان مەسخىرىگە قالۇر. ئاۋازدا غۇنچەم روزى. بىر شىر تاغ ئۆڭكۈرىدە تۇرىدىكەن. كەچ بولغاندا پاشىلار ئۇنى چېقىپ، زادىلا ئۇخلاتماپتۇ. شىر ئۇلارنىڭ چاقماسلىقىنى ئۆتۈنگەنكەن، پاشىلار: «بولىدۇ، ئەمما سەن بىزگە ياردەملىشىپ، دۈشمىنىمىزنى يوقىتىپ بېرىسەن» دەپتۇ. «سىلەرنىڭ دۈشمىنىڭلار كىم؟» دەپ سوراپتۇ شىر. «يېشىل پاقا، پاتمىچۇق، ياچىۋەك ۋە چارپاقا» دەپ جاۋاب بېرىپتۇ پاشىلار. شىر: «مەن دېگەن ھايۋاناتلار پادىشاھى تۇرسام، ئۇنچىلىك ئۇششاق نېمىلەرنى يەۋېتىش قانچىلىك ئىشتى؟» دەپتۇ-دە، راستتىنلا نۇرغۇن ياچىۋەك، چارپاقلارنى يەۋېتىپتۇ. كەچتە ئۆڭكۈردىكى پاشىلار تېخىمۇ كۆپىيىپ كېتىپتۇ. شىر ئاچچىقلانغان ھالدا پاشىلارغا: «سىلەر نېمە ئۈچۈن ۋەدەڭلەردە تۇرماي، يەنە مېنى چاقىسىلەر؟» دەپتۇ. پاشىلار ۋىڭىلداپ كۈلگىنىچە: «سەن پەقەت يەردىكى دۈشمەنلىرىمىزنى يوقاتتىڭ. بىزنىڭ يەنە سۇ ئىچىدىكى دۈشمەنلىرىمىز قۇمچاق، بېلىق قاتارلىقلارمۇ بار. بۇلارنىمۇ يوقىتىپ بەرگىن» دەپتۇ. شىر راستتىنلا دەرياغا سەكرەپ چۈشۈپ، بېلىق، قۇمچاقلارنى تۇتۇپتۇ. كەچ بولغاندا تېخىمۇ كۆپەيگەن پاشىلار شىرنى چېقىپ ھۆركىرىتىۋېتىپتۇ. دەرغەزەپكە كەلگەن شىر: «سىلەر بەك يۈزسىز ئىكەنسىلەر!» دەپتۇ. پاشىلار ۋىڭىلداپ كۈلۈشۈپ: «بىزنىڭ يەنە ئاسماندا دۈشمىنىمىز بار. سەن قارلىغاچ، يىڭناغۇچ ۋە شەپەرەڭلەرنى يوقىتىپ بەر. بىز شۇ چاغدىلا سېنى چېقىشتىن توختايمىز» دەپتۇ. بۇ قېتىم شىرغا تەس كەپتۇ. ئۇ قىينالغان ھالدا ئاسمانغا قارىسا، قارلىغاچ ھە دەپ ئۇچۇپ يۈرۈپ، پاشىلارنى تۇتۇپ يەۋاتقان ئىكەن. چوڭ دەرەخنىڭ ئۈستىگە تور توقۇپ، پاشا تۇتۇپ يەۋاتقان ئۆمۈچۈك ئەجەبلەنگەن ھالدا: «ھەي، ھايۋانات پادىشاھى، بۈگۈن نېمە بولدۇڭ؟ ئاسمانغا قاراپلا قاپسەنغۇ؟» دەپ سوراپتۇ. شىر خىرىس قىلىپ: «سېنى يەۋېتىمەن! توغرا، يەنە قارلىغاچ، يىڭناغۇچ، شەپەرەڭمۇ بار!» دەپ ھۆركىرەپتۇ. قارلىغاچلار شىرنىڭ باش تەرىپىدە ئۇچۇپ يۈرۈپ: «بىزنى نېمىشقا يېمەكچى بولىسەن؟ ھېچقاچان شىرنىڭ بىزنى يېمەكچى بولغانلىقىنى ئاڭلاپ باقماپتىكەنمىز» دەپ سوراپتۇ. شىر بېشىنى پۇلاڭلىتىپ تۇرۇپ: «پاشىلار ماڭا سىلەرنى يەۋەتسەم، كەچتە مېنى چاقمايدىغانلىقىنى دېگەنتى» دەپتۇ. قارلىغاچ كۈلۈپ كېتىپ: «ئەخمەق شىر، نېمىشقا ئويلاپ باقمىدىڭ؟ سەن پاشىلارنى يەيدىغان ھايۋانلارنى يەۋەتسەڭ، پاشىلار تېخىمۇ كۆپەيمەمدۇ؟» «ھەي، ھەي، ھەي، مەن نېمە دېگەن دۆت؟ راستلا دۆت ئىكەنمەن» دەپ شىر شۇ چاغدىلا ئېسىنى تېپىپتۇ. ھېكمەت: ئۆزىنىلا ئويلىغان ھامان ئەل ئالدىدا مەسخىرىگە قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن سەن ھەرقانداق ئىش قىلىشتىن بۇرۇن، ئالدى بىلەن ئەتراپىڭدىكىلەرنى ئويلا. ئۇلارنىڭ ھەرىكەت پائالىيىتىنى كۆزەت. شۇندىلا سەن ئۆزۈڭنىڭ ۋە ئۆزگىلەرنىڭ قىممىتىنى ھەقىقىي چۈشىنىسەن.